سپتشتہ جی بڑے ملک الیکشن روان دے ہاں جی ان ووٹ بچا لا ورکے ووٹ خبر آئے او ڈاکٹر لا ورکو ڈاکٹر لا ولی ورکے سو جرا بس جے سڑے پھورے ہاں پاجے ول ووٹ ہاں صحیح دے جی سرکار مارے خونے دے کڑے دی نہ نہ غلط کغلا کار قابل نہیں جی کار قابل نہیں جی او قومی ووٹ بچا لا ورکے اب بیا ٹائم لگوں نہ یار دا غورا دا نہ روا خبر ہے جی تا ترو دے قومی ووٹ پیسہ نہ رکھڑے قومی اسمبلی کی ساتھ دے ملک دے پارا قانون سازی کی گی ٹھیک شو نو پکار دے جی قومی اسمبلی دے پارا مخ کی نہ من سوچو کو دے جے تا دا پاکستان دے پارا قانون جوڑی گی ہاں نو بیا بس بیا بس سوچ کاو بیا بس سوچ کے صحیح شو جی السلام علیکم وعلیکم السلام ڈیرا مہربانی ڈاکٹر دے مخلص سڑے دی ایماندار سڑے دے گورنر لیڈر دے پار پار دے کے پار پار مسئلہ کیا غم لے والا ہے خالق دو تروسا پوری ڈاکٹر سے پاس شوی نہ رہے بالکل نہ رہے پاس شوی ہوتا ہے میں انشاءاللہ پاس کی داڑ میں پاس کی انشاءاللہ جلبے قریب ہے جلبے قریب ہے ٹھیک ہے او قومی قومی بچاتا اور کوئی گاٹور خیر پی ٹی آئی جو پی ٹی آئی لو پی ٹی آئی لو اور کے پی ٹی آئی خیر سو وجہ مطلب سیکڑی دی مقصد پارا پی ٹی آئی دیر کارو نہ کرے دیر کارو نہ ہاں دیر مثلا السلام علیکم طبیعت پوزیشن دے روڈ بارہ کے ڈاکٹر سو بجے ڈاکٹر صاحب صوبائی الیکشن تو ولاڑ دے کم چپے خبر کی کینی کم اسمبلی قومی اٹھ چکم اسلام آباد کی کینی دے مرد پار قانون جوڑے نو اوٹ بچاتا ورکے اغم بے نظیر خواہ خدا بے نظیر خونش دا خواہ خاد شوی زوی خوشتا کنا زوی مخدل تا خونه دے ولاڑ کنا چاہتا بور کے دو بے نظری دو بے نظری دو پاٹے دو بے نظری نئیم ولاڑ دے نئیم ولاڑ دے نئیم ولاڑ دے ٹک شو اس کے کار سم کو دیرہ میرا باقی دو پاٹھائی نئیم ولاڑ دے ٹک شو اس کے کار برابر کو انور خلق مو بابا یا خلی اگش دی صحیح شو جی نئیم ہوئے پتی ہے کاسا ہوئی نئیم چونکہ دا پی کے 45 بانے والا ساری این اے 45 این اے 19 بانے ولاڑ دے او دا علاقہ دا دا خود این اے 19 کی دا علاقہ دا ٹھیک شو جی